چک لوٹی آئی جنین بی، گڑا وتی چکا جوڑ بکن وت نا۔ جوڑ بکن وتی چکا، اگاں تو گشے سبب منا، اے چیزا من کنگا۔ اللہ تبارک و تعالی فرمائنی کہ اے چیزا جوڑ کنگا، شما جوڑ کنگا، اگاں من جوڑ کنگا۔ اللہ تبارک و تعالی چیزاں جوڑ کنگا منی دوستاں۔ اے درا عقلی مثال اللہ تبارک و تعالی مارا دئیگا۔ اے پٹے آپ مردمی بی۔ ہوں قرآن مارا گوشتا چی ڈولا بیتیں۔ یا برے پٹے آپ بی، پدا ہون بیتیں، پدا گوشت چنڈی بی، پدا ہمے گوشتاں ہاک ہڈ پر بیتیں۔ درو آیت ہستن سورۃ المؤمنون بوانے۔ درو اللہ تبارک و تعالی میں استا ذکر کتگا کہ مردم چی ڈولا جوڑ بی۔ کدی اللہ مارا گوشتگا؟ 1400 سال پیسر۔ و چارمی ماہ گوشتے آئی روح ما کنگ بی۔ مرچی نی علم، مرچی سائنس گوشی واقعی ہمچو کہ قرآن گوشگے ہمے ڈولیں۔ اللہ تبارک و تعالی، نبی صلی اللہ علیہ وسلم وانگ لکھگ نہ زانتا۔ آئی چی ڈولا زانتا کہ مردم اے ڈولا بیتے لاپ توکا۔ یبرے پٹے آپ بیتے 40 روچا۔ ان احدکم یجمع خلقه فی بطن امه 40 یوما نطفة ثم يكون علقة مثل ذلك ثم يكون مضغة مثل ذلك ثم يرسل الیه الملك فینفخ فیه الروح۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے 40 روچا میں آپ پٹے، آیا چہ رند 40 روچا ہون بیتیں آپ، آیا چہ رند 40 روچا گوشت چنڈی بی، آیا چہ رند 40 روچا چہ رند ملائکہ تے اللہ تبارک و تعالی را داں روح مان کنگ بی، چارمی ماہ چکا روح مان کنگ بی۔ انی چیز زانتا سائنسا۔ میں نبی صلی اللہ علیہ وسلم 114 سال پیسر مارا گوشتا، 1040 سال پیسر، اگہ 400 سال پیسر مارا گوشتگی۔ آئی کرا چشیں مشین نبیتا، آ چشیں وانندہی نبیتا، مئے وانگ لکھگ نبی نزانتا۔ کجا چی چیز زانتگاں؟ ان هو الا وحی یوحی۔ وحی نازل بیتا اللہ کرا تبارک و تعالی ای سرا گوشتگی چی ڈولا بیتیں۔ مرچی چیز اکتشاف کنگیاں۔ و اللہ تبارک و تعالی، ما نلوٹاں ای موضوع ہبر بکناں۔ انشاءاللہ اگر اللہ مارا توفیق دا، دگہ رندی مکائیں آیاتاں پیش کنیں کہ اللہ مارا گوشتگاں 1400 سال پیسر، مرچی سائنس ء درو چیز زانتگاں۔ گڑا بزاں اللہ تبارک و تعالی را داتا۔ و سیمی دلیل چارمی پیش کن، اللہ تبارک و تعالی فرمائنیتے، افرأیتم الماء الذی تشربون۔ ای اچ بیسا سیمی اللہ تبارک و تعالی فرمائنی، افرأیتم ما تحرثون اانتم تزرعونه ام نحن الزارعون۔ فرمائنی اللہ تبارک و تعالی، بچارے وہدی کہ شما درچک کشے، کشت و کشار کنے، شما کارے اے توما زمین چیرا دور دے نا، تومی۔ اللہ تبارک و تعالی فرمائنی، گوشتے کئے کشیت ایشی زمین چیرا چے؟ مرتگیں زمین نے ہاکیں، تو کارے ہمیں توما دور دے، کئے ایشی درچکے کن کشی؟ ہمشیا چہ تو ثمرا ورے، ہمشیا چہ تو وتی روزگا ورے۔ فرمائنی اللہ تبارک و تعالی کئے ایشی جوڑ کنگئے؟ عقل بکنے من دوستا ما۔ گوش بچارے اللہ تبارک و تعالی چی ڈولیں دلیل مارا دئیگئے۔ تاکہ مسلمان ما ہوش بکنے، تاکہ ما حقیقتا بزانے۔ اللہ تبارک و تعالی مارا انچو جوڑ نکتا جانورانی ڈولا کہ ما دنیا ہر چیز بکنے مرتیں شتے انا۔ ایحسب الانسان ان یترک سدی۔ اللہ تبارک و تعالی فرمائے، گوشتے مردم چی سمجھتے؟ ما انچو یلوی کنے؟ الم یک نطفة من منی یمنی۔ گوشتے پٹے آپ تو بیتگے۔ ترا جوڑ کتا اللہ تبارک و تعالی۔ پدا اللہ تبارک و تعالی دگہ آیت دلیل چارمی کا پیش کنتے۔ گوشتے، افرأیتم الماء الذی تشربون اانتم انزلتموه من المزن ام نحن المنزلون۔ اللہ گوشتے، بچارے آپا شما ورگئے، اے جمبران توکا چہ کئے ایر کتا آپ؟ کئے ایر گیتکا اے جمبرانی توکا چہ آپ؟ شما ایر گیتکا، اگاں ما ایر گیتکا؟ اللہ تبارک و تعالی فرمائنی، اللہ ایر گیتکا سبحانہ و تعالی۔ او بچار اللہ چی گوشتی؟ گوشتی جمبرانی توکا چی ہور کیتے منی دوستاں، جمبر توکا چی۔ او جہاز اگاں جمبرانی برزا رو، برزا ہور نیستے، جمبر چیرا ہور ہستی، برزا ہور نی۔ وہی جمبر پکی آں، جہاز توکا روتے شما درو گندے پکی ڈولینا۔ چتو ہمیں پکی جمبر آپا پراں۔ ادرو اللہ تبارک و تعالی حکمتے۔ انی یہ چیز علم اکتشاف کتا کہ واقعی ہور جمبر توکا چی کیتے۔ ہمیں پکیان توکا کے۔ تو بگندے یہ ظاہر شی توکا ہچ نی، اچشیں گرانی آپ شی توکا چی ایر کے، ہو ہم شی توکا چی ایر کے۔ اللہ تبارک و تعالی ایر گیتکا۔ اللہ تبارک و تعالی ایر گیتکا مئے شمئے واسطہ۔ اے گڑا دلیلاں درو اللہ تبارک و تعالی پیش کنگے مئے شمئے واسطہ۔ و پدا اللہ تبارک و تعالی آخری فرمائنیتے، افرأیتم النار التي تورون اانتم انشأتم شجرتها ام نحن المنشئون۔ اللہ گوشتیں بچا اے آسا شما کہ روک کنگے، اے آسے درچک کیا جوڑ کتا؟ کیا کشتا اے آسے درچک شما واسطہ؟ شما کشتا اگا ما؟ اے درچک منی دوستاں عربانی کرا پیسرا مکہ دو درچک بیتا۔ یکی نام المرخ، یکی نام العفار۔ اے دوئیں درچکاں چی یک شاہی شیا چی زرتگے، یک شاہی شیا چی زرتگے، تریں شاہ بیتگاں۔ تریں شاہ آس در نیے، صحیح ہے کہ نا؟ جتگ انت ہمے تریں شاہ بیتگاں، اے دوئیناں چہ آس در اتکا۔ اللہ تبارک و تعالی فرمائی گوشتے، عقل بکنے بچے تریں شاہاں چہ کیا آس کشتا؟ کیا اللہ گوشتے تریں شاہاں چہ آس کشتا؟ شما کشتا اگہ ما کشتا؟ اللہ تبارک و تعالی فرمائی گوشتے، درچک کیا جوڑ کتگاں شما واسطہ؟ گڑا منی دوستاں، اے چیزا چی بعد ہائے مسلمانی چو سوچیتے گوشتے، اللہ چتو مارا جوڑ کن؟ اللہ تبارک و تعالی چتو مارا پدا زندگی کن؟ انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، آ مردم کہ اے چیزے سرا ایمان نیاریتے، اللہ آئی جوڑ کن، پدا جہنم داخل کنتے۔ اے چیزان سرا گڑا مارا دوستاں ایمان بہ بیتے۔ اے چیزانی سرا ما مسلمان ایمان بیاریں، ما وتی قرآن بوانیں، وتی زندگی ما وتی قرآن گو بکنیں۔ چیا مرچیگیں مسلمانان سرا ہرچ ڈولیں دروگ بندگ بی؟ چیا مرچی مسلمان آسان سرا گمراہ کنگ بیتے وتی عقیدہ چی؟ آ قرآن چی دیر ہے۔ آ نظام رب چی گوشگیں؟ دلیلاں وتی قرآن نزاں، وتی آیات نزاں۔ من لوٹاں منی دوستاں درو مردم ما قرآن بوانیں، لوگا ما وتی قرآن بوانیں، تفسیر ما قرآن انی اردو تقریباً تفسیر ہستیں، بلوچی بھی من خلا لہتے عالماں لکھتا تفسیر بوانیں ما شاں۔ ما اگاں نزانیں عربی، میں چکان لوگان توکا چک ہستیں عربی وانا، بنند روچی گو مئے 5 منٹا، 10 منٹا، نیم گھنٹہ بوانے آیتاں۔ تفسیراں پدا اشی بوانے۔ واللہ، اگاں منی دوستاں ما اے قرآن بوانے، مئے ایمان مضبوط بی، مئے عقیدہ پکا بیتیں، گڑا کس مئے سرا اثر کت نہ کن۔ بلے افسوس، ما اشیا چی دیر ایں۔ اے چادرانی سرا، اے کباٹانی توکا ایر ایں۔ اے چیز واسطہ اللہ تبارک و تعالی نازل نہ کتا۔ و اللہ تبارک و تعالی جن و انس درو چیلنج کتگاں کہ اے قرآن ڈولینی بیارنتے۔ نبی صلی اللہ علیہ وسلم نبوتا چی داں قیامت روچا اللہ چیلنج کتگاں، گوشتے شما چشیں قرآنی بیارے۔ او انشاءاللہ من چو گو اللہ، اگر اللہ تبارک و تعالی مار توفیق دا، دیمے رندا ما ہمے قرآن معجزین بارہ ذکر کناں۔ ہمے آیات کہ اللہ ذکر کتگاں کہ چو بیتے، اے ڈول بئیگئے، مرچی نی سائنس اے درو چیزاں گوشگئے واقعی انچو بئیگئے۔ ما سائنس حاجت مارا نی، مارا علم حاجت نی، مارا وتی قرآن سرا ایمان ہے، مارا وتی قرآن سرا یقین ہے۔ اے چیزانی واسطہ ما انتظار نہ کنیں کہ سائنس بیا چی بگوشیتے۔ بلے ما لوٹیں پیش کنیں آ مردمانی واسطہ کہ وتی عقلا گوشی ما استعمال کنیں کہ مرچی ہمے علم کہ شما اے بارہ ہبر ہے، اے چیزاں ثابت کنگئے۔ و اللہ تبارک و تعالی من دعا کناں آخری کہ مارا شمارا توفیق بداں، قرآن سرا ما عمل بکنیں، و وتی دستور و وتی زندگی ما ہمے قرآن سرا بکنیں، و نبی صلی اللہ علیہ وسلم سنت سرا بکنیں۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد، وجزاكم الله خيرا.